رمضان ءِ دومی روچ انت۔ نماز عصر ءَ رند دگا روگا آں کہ نیمزاتی مردمی ءَ دست دات۔ اوشتاتوں، چاراں مولا ڈولی مردمی۔ اسپیتیں لانکیگے سری دور داتگ، دیمی دنتانی چہ برزیں شاگول ءَ سیاہ ترتگ و ٹونگ ات۔ گدانی ہم اسپیت انت۔ منا چش سما بوت کہ بلکیں نیکراہی مردمی۔ منا گوشتی، براس، راستی ہبر اش انت کہ من لوٹاں چیزے شیشگ بزیراں و من ادا مساپراں۔ منا ببر کہ بزیراں و پہ دو بر منا بیار، تئی دوئیں نیمگ ءِ کریہاں دیاں۔ من بوہ منتاں و من ہئو کت۔ سوار بیت، رہادگ گپتن و من گوشت، واجہ، یہ کہ تو رندائی ترگائے چہ ہر چیزا آسان تر ترا رسیت، چہ گورجہ، بٹاگ و یہ دگہ وراکی چیزا۔ گڑا من بیرو کرت، کمیں راہا پد من تنکی ءَ مان بیتیں و من اوشتاتاں۔ مردکو بوہ منت و گوشتی، اوشتاتے؟ من گوشت، ایرا و بزیر و بیا کہ برویں۔ گوشتی، چہ کجا؟ من گوشت، ہر دروازگے کہ بٹوکے ترا دست کپیت۔ او دگہ مردکوئی تنکا نشتگ ات۔ شت و ہمائی ءَ جستی کرت۔ آ ہم گوشت، اولی دروازگ ءَ بٹوک۔ دروازگ ٹوکت و گپتی و آتک سوار بوت۔ گوں سوار بئیگا پہ بوہ مانگی گوشتی، چون ارزان؟ من گوشت، چون؟ گوشتی، من نوک چہ تہران آتکگاں۔ اودا ما گرمی 60,000 ءَ زرتگ و ادا 30,000 انت۔ من ہم بوہ منتاں، چیا کہ من ہم یہ نزانتگ ات۔ رستیں و آ ایر کپت و شت۔ من منتن و یہ سسا کہ اینچو اشتاپا مئے چاگرد کجام مرادانی منزلا روگا انت۔